جی ماڑے بھینا بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھینا بھرا خوش ہوسن، نال وال بھی ہوسن اور بہوں خوش ہوسن کہ اج تساں تکی سکنے ساڑی بیک سائیڈ جھڑ چڑھیا ہوا۔ کیاں روز دو چار کنیاں ٹہی پینیاں تے سارا موسم رات وی ٹھڈی جنی۔ تے چلو مچھراں نی خیر ہے، اساں مچھراں دی بھیڑی کوڑی نا گزارا کری کرساں۔ تساں ساڑی بیک سائیڈ تکو سینری کتنی پیاری ہے ماشاءاللہ۔ تکو نا ہر چیز تازی تازی، فریشمنٹ ہوئی وی۔ کیاں ظاہر ہے بارشاں نال ہر چیز تساں پتہ چمکنی، تساں تکی سکنے چار چفیریاں رونق لگی وی ماشاءاللہ۔ اج اساں ہے انٹرو ذرا تھوڑا چینج کری تے ماراں جگہ، بھینا بھرا اساں اکے جا روز ماری ماری تھکنے نہیں، اساں تھکساں تاں۔ اج جیڑی نے ویڈیو ساڑی توڑا تکر تکے، اج سمجھی کنو سرپرائز ہی ہے تساں تے جدھر جاساں اساں۔ فی الحال بانے نا بہت او چس نہیں رہنی ہے۔ تے نالو نال ساڑے رے اج اساں کی سرپرائز ہی ہے ایک قسم نا نواں اور دھماکہ دیسی، سرپرائز دھماکہ آلا دیسی۔ ہن اساں بلے بلے سڑکے چڑھساں پار، ادھروں ایسن ماسٹر راشد شبیر صاحب، انہاں نال گفتگو کرنی ہے۔ پھر جانا زمان چوک ہی، زمان چوک ہی جگہ ایک ساڑے پتہ نہیں تساں کی بہت پیاری شخصیت ہے عثمان آفیشل ارٹا، انہاں نال سلام دعا کرنی، اتھوں اساں روانگی ہونی ہے اگے، پھر تساں کی سرپرائز دینے آں، ساڑے نال نال رہے۔ جی دوستو، اساں بن ٹلی آئے سڑکے چ، بلے بلے سڑکے آ گئے ہیں، اپنی سڑکے تے اتے چڑھ گئے ہیں، مڑی تے مین روڈا تے جاساں تے اتھوں ایسن ماسٹر صاحب انہاں کی ریسیو کرسن سانوں، سانوں موٹر سائیکل تے بھالن گے۔ تے پھر نال ہی نال، نال ہی نال اساں کتھے جانا؟ سمجھی تے گئے ہوسو نا، ضروری ہے گل بار بار پاساں؟ نہ، نہ، اے بانی نہیں اج۔ اج اساں نالو نال جانا۔ نالو نال کتھے جانا جی؟ اگے اگے۔ بدل بھی بولنا۔ تکی سکنے ادھر اور ڈڈیال روڈ جانا نے۔ تے موٹر سائیکل گڈیاں ادھر جانے پے نے۔ آہاں چڑھائی نہ لگے ہوئے نے۔ چڑھائی نہ لگے ہوئے نے۔ ادھر سیاخ روڈ نے جی ہے۔ اے ساڑے موٹر سائیکل جانا ہے۔ تے کیا نے نا؟ جی دوستو، اے کوٹھی ہے، اساں دسنی ہوسی۔ فی الحال باہروں ہی بنانے آں۔ اے ساڑے ایک دوست نے بہت پیارے، یو کے تو، ماجد ناں ہے انہاں نا، اے انہاں نی کوٹھی ہے۔ کدرے آئے تے پھر اس نے اندروں ہی بناساں۔ فی الحال وقت ہی ہے، تے روڈے کھلتے ہاں، تھوڑا جہا پارٹ مارنے پے ہیں۔ ماشاءاللہ کوٹھی بہت خوبصورت ہے، تساں تکی سکنے ہو، ٹائل نویں لگی، سارا کچھ صحیح ہے سسٹم۔ یہ دیکھو جی، ماسٹر صاحب آ گئے ہیں، ماسٹر راشد شبیر کھیری بالا سے تشریف لا چکے ہیں۔ بنگ ارل ہوئے ہوئے، پتہ نہیں کہاں جا رہے ہیں۔ ماسٹر صاحب، کہاں جا رہے ہیں؟ بادشاہ نہانے تے جلے ہیں۔ السلام علیکم۔ اللہ جانے ماڑے تے پاگل ہی پے۔ کیاں؟ ہن بارشاں نے موسم آنے پے، کتھے جاساں؟ بارشاں نے موسم سرپرائز ہی ہونا نا۔ بس بارش دسی نے؟ بارش دسی نہیں ہے، کل کوئی راتی 12، 1 بجے، ہن تے نہیں دسی نے۔ اے پچھے ہی جانے، پچھے جانے۔ یہ ہے بھائی، انہاں سیانے، انہاں نہیں پتہ نا جے انہاں ویڈیو بنانی ہے یا سرپرائز عوام یو کے سے تکسی۔ اے اج کیڑا سرپرائز شو کری رہے؟ سارے تو پرانی ہو سکنے ہوئے۔ نہ، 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 اج بہت بڑا سرپرائز ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ کیا نویاں تازیاں نا؟ کچھ بھی نہیں۔ موسم تو بڑا سوہنا، انجوائے کرنے والا ہے۔ موسم زیادہ انجوائے کرنے والا ہے۔ جی؟ انجوائے کرنے والا ہے۔ ایک ہے کڈیا نے کالی ڈوری کڈی نے۔ اوہ بھی تھوڑی چبھنی ہے۔ تعویذ نہیں نا؟ ہاں، تعویذ ہی صحیح ہے۔ تیاں چبھنا نا۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ کیا نے جسو یا بیسو کے 10 منٹ اور؟ میں تو اتھے ہی بہ جانا، کیا جائی کرساں۔ اے تو تیرا اتھوں بارشاں اتھے چلی سی۔ اج کوئی پتہ نہیں، پھر سرپرائز بھی سکنا نا۔ تو کچھ کرساں تو ہوسی یار۔ ہاں، یہ گل ہے۔ تو کرو نا جی۔ کیوں لیٹ کرنے پے ہو؟ ہن جلنے آں جی ڈڈیال، نالو نال سے اگلی گئی دسنے۔ جی دوستو، آخر کار اساں پہنچی آئے آں کتھے جی، یو کے ٹولا۔ تساں تکی سکنے ساڑی بیک سائیڈ کھلتا ہوا۔ تے باقی جیڑے نا اگے جیڑے جنے بیٹھے چاول کھانے پے، انہاں چاولاں نی اج پلیٹاں نی طرح سسٹم کرساں۔ اپنے عثمان پاپا بیٹھے ہوئے۔ السلام علیکم جی۔ بسم اللہ۔ کیا حال ہے؟ اللہ شکر ہے۔ صحت ٹھیک؟ اج تے مچھاں وی جڑی کوڑیاں پٹھا بلیڈ ماریا اس نے کہاں ہے؟ اساں سا کرنے ہیں۔ کتھے جلے سو؟ اساں سا کرنے ہیں۔ تھوڑا داڑھی بھی اگلی جیڑی رکھی نے، اس پر تھوڑا بلیڈ ماری رو، مندم کری رو اس نا۔ چس نہیں۔ تے گھروں بھکھیاں کڈی انہاں نے۔ کدے کوئی چیز کھادی کونی نے چنگی۔ کیا؟ ہیں؟ تساں کا بابا دانی بانے ہو؟ میں چاول کھانا پیا، اے لیلاں کھولا پیا۔ اے تساں لیلاں کھولا پیا، خالی سکیاں۔ کیا؟ اچھا۔ او رٹے لے۔ اوئے، ایسے کھا کتے۔ پلیٹ اک منگائی سے، پلیٹ اک منگائی۔ اے نواں جی تھم نیل بنی گیا۔ کھا نہ آخیا سی، کھا نہ کتے۔ کتا کس کی آخی؟ دانی کی۔ ہن بھائی، دانی تو انسان ہے یا کتا یرا؟ ہن میں پانڈا آخساں، آخ نا، آخ ہی ہونا، کوئی مسئلہ نہیں۔ تو کیا آخسے سو؟ تو اتھے کی پانڈا جس میں اسی آنا، پھپھیاں دیاں رولا پانیاں۔ ہن میں باہر میں کیا کراں پھر؟ تو کیا آخیا؟ میکی سمجھ کون لگی۔ پانڈا۔ اس تے کی کیا آخیا؟ تے میں آنا جی کتا تے کول انسان۔ اے تے گل تے گل ہے، اے انساناں نی گل تے نہیں نا۔ ہن پھپھیو، ماسیو، ماڑیو، ماسیو، ماڑیو، تائیو، سارے کچھ۔ ہن تساں دا جڑا بھتریا ہے نا، کرنا پینا ماڑے نال زیادتیاں۔ اے تے کتھوں نا ماسٹر گڈی چلانے پے۔ ماسٹر صاحب۔ کل زیادتی ہوئی، پھر ہوئی۔ ہن ڈاکٹر۔ ماسٹر جی، کیڑی گڈی چلانے ہو؟ ایاں سٹیئرنگ موڑنے پے۔ میں ادھر کیا پوچھنے نے، او باؤ نا۔ اونے دانی نال زیادتی ہوئی گئی ہے۔ کیا؟ ڈاکٹر، جناب، عابدہ میموریل ہسپتال ہے۔ نہ، اپنے ڈاکٹر آئے نا۔ ہاں، بابا۔ ڈاکٹر اتھے نا۔ ہاں، ہاں۔ جی، نالو نال اگے جی، تساں دسیا سی سرپرائز پھٹسی اج۔ اج بہت بڑا سرپرائز پھٹنے والا، جلنے سے نالو نال۔ رنگ نہیں چڑھیا۔ باوے نے چھولے مشہور ہے۔ آخرکار اساں منگوائی گھندے، کہہ جی؟ آل مشہور چاچے نے چھولے۔ ہاں، مشہور چاچے نے چھولے مشہور ہے۔ تے پاپے عثمان اساں کی آخیا دعوت ہے، تے چھولے تے چاول کھاؤ۔ تے باقی جو بھائی، ویڈیو ماڑی ریکارڈ ہے بھائی، اپنے پیسے کھانے۔ اگے جتھے سرپرائز پھٹسی۔ اے تکی سکنے چاول آئی گئے۔ تے اے پتہ نہیں سٹن ڈبی کون رکھی گئے تے او ماسٹر ہوری کھائی رہے تے اے پاپا عثمان والے۔ کیا حال ہے؟ مہربانی جناب، تساں چاول اساں کی کھوالے۔ اے کچھ خالی سٹی نا اتھے، اے کیا وجہ؟ تے ہن چاول کھاساں تے نالو نال اگے تساں دسنے رہساں تے او پچھے تھیاڑے نا نکا۔ چاول کھاسو؟ ہاں، اے چاول انہاں نے کھاؤ، پتہ نہیں کھانا۔ جی دوستو، آخر کار اساں پہنچی آئے جی ریپر بازار۔ ریپر، جی جی۔ شکر کیتا قدرے 100، 150 روپیہ حلال ہویا۔ ماسٹر ہے نا؟ قسم ہے۔ اج کیڑی کندی بوتل کیڑی کڈی؟ فینٹے نی بوتل کڈی۔ ریپر بازار ہو۔ بہت بڑی خبر ہے۔ بڑی گل ہے جی، او پچھے تکی اندر کھلتے ہوئے کنے پے تے توڑے ریپر بازار شامل ہے۔ تکی سکنے ہیں ماشاءاللہ، بڑا پرانا بازار ہے۔ چلو باہر یہ راشد شبیر صاحب، یہ دیکھیں۔ او پیمنٹ انہوں نے کر دی ہے۔ کنڈ دسنی پئی انہاں نی۔ کنڈ دس گئی ہے۔ تے جیڑی مڑے اگے سامنے، سامنے۔ پاپا عثمان، اے ماسٹر صاحب سامنے، سامنے آ گئے ہیں۔ بہت بڑی خبر ہے۔ آج بہت بڑی خبر ہے۔ ماسٹر شبیر نے فینٹے کی بوتل لے لی ہے۔ سرکار اساں پہنچی آئے ہیں، جیڑی تساں کی آخیا سی سرپرائز ہے۔ اتھا جی ڈیم پر، منگلا ڈیم۔ تساں تکی سکنے کتنا زور نال اے پکی رہیا، جھولاں آئی رہیاں۔ اج تاں بہوں ہوا جھلی نا۔ ماشاءاللہ پانی اتنی تیز سپیڈ ہے نا، جتھا اساں کھڑتے ہیں ساڑے پیراں نے تھلے وی پانی ہے، تساں تکی سکنے۔ ماشاءاللہ اتنا تیز سپیڈ ہے جائی رہیا نا۔ تے ہن او اگلے کونے جاساں جتھا صحیح ہے، مزہ اچھسی۔ تے اج منگلا ڈیم بالکل فارم وچ نے، اس طرح فارم وچ نے، اس طرح حق ہونا اس نے کہ ہوا جیڑی جھلی نا، او بہت تیز جھلی دی ہے۔ تیز نا مطلب اے ہونا جی بہت تیز چھلاں، چھلاں دے ہلارے رک جان گے۔ تے تساں تکی سکنے ماشاءاللہ بہت سپیڈ ہے جے۔ تکی سکنے جگ ساری جیڑی سی بچی ہوئی ہے، بہت سپیڈ ہے جے۔ تے باقی اے پانی، اے گندگی ہے وچ جیڑی مٹی ہلنی نا نیڑے نیڑے، اس وجہ سے جیڑا گندا ہے پانی۔ باقی تساں اگے دسنے آں، او تکی سکنے تساں کتنا صاف پانی ہے، ماشاءاللہ، ماشاءاللہ، کتنا صاف پانی ہے۔ تے کیا نے؟ اے تکی سکنے ہو، اے پار پنیاواں، کھاڑکاں شاڑکاں سارا کچھ وچ جینا پیا۔ تکی سکنے ہو، ماشاءاللہ۔ اے جیڑی کلوڑی آلی مسجد ہے، جس نے اساں وچ بہی سموسے کھادے اس نا۔ اج چاری ساڑے کولوں بہت دور ہے، تھوڑا جہا فرق نا اس ڈبنے کی۔ تقریباً کوئی 10 ایک فٹ ہور پانی چڑھیا نا تے وچ آئی جاسی۔ تے باقی او ساڑے پار تکی سکنے مچھیاں پونے دے جنے آئے ہوئے، مچھیاں پوڑی رہے۔ تے ماسٹر شبیر صاحب ہوری اتھے ویڈیو بنانے پے، نال عثمان الف سمجھی گئے ہوسو نا، اے وی اتھے ہی نا۔ اے جیڑی ویڈیو تساں بھیناں بھراواں کی لسی بہوں چنگی، کیاں اج اساں پانی نے کول آں، تکی سکنے نا کتنا اتھے جیڑا کول ہے ساڑے، اے کتنا گندا پانی ہے، کیاں مٹی ہے نا، اے تلا ہے جگہ پر۔ باقی تساں اگے نظر مارو، ماشاءاللہ کتنا کلیئر ہے۔ اگے نے نا، اے تکی سکنے، اے اساں کلوڑی نی مسجد رہی گھنی آندا۔ اس نے سامنے پار جیڑی ہے نا، او چکسواری، ایسر، پیرگنڈوئی، اے جیڑے علاقے نے، او علاقے نے۔ ماشاءاللہ، تساں انہاں علاقیاں تکو، چس آئی جانی ہے۔ باقی عوام وی تساں ساری تکی سکنے ہو۔ باقی ڈیم پر کوئی انجوائے کرنے تے آئے ہوئے، کوئی پھرنے تے آئے ہوئے، کوئی مچھیاں پوڑنے پے، کوئی ساڑے نالے نے جیڑے اچھنے پے۔ اتنے پیارا چس ہے نا جی، ڈیم نی اتنے پیارا ویو ہے نا۔ تے نالو نال اساں اگے وی دسنے رہساں، تساں تکو اجے نی ویڈیو اساں بھیناں بھراواں کی پوری نہیں کرساں۔ جی ناظرین، تکی سکنے ہو، اے پانی جڑا منگلا ڈیم نا کتنے زوراں شوراں چ ہے، اتنی پیاری آواز اس نی آئی رہی ہے۔ اے چول آئی نی تکی، ماشاءاللہ، اے تے بڑے دورے تکر جانا۔ آہا ہا ہا ہا۔ اے تیز آئی نے، پانی فونے جی نہ بڑی جا سنگی ڈاڈا ہونا۔ اے کہنے نا، اے کہ چولاں کس طرح اچھنیاں پیاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آواز تو نہیں، او بڑی چول آئی نے۔ اے اتنی سپیڈاں جائی رہی۔ آخر کار اساں ہن کھان لگے نے۔ عثمان بھائی ہوراں جڑے بہت چیزاں آندیاں تے سورج بالکل سوے نیزے گیا سی۔ ہن اساں کھاساں کیا جی؟ سموسے۔ فینٹا آندا نے، سموسے آندے نے۔ ہن جلنے آں اتھے نال کھانے آں، نال تساں بانے آں۔ اے تکی سکنے اجے تک جنے۔ تمہارے پیر چمکنے پے ہوسن، اس نے منہ سنی۔ تکو ماسٹر۔ اے کیا آندا نے پاپا اوئے؟ سمندر آندا۔ سمندر نی لہراں، ماشاءاللہ۔ عثمان صاحب بھئیاں بیٹھے کتنے سوہنے لانے۔ اے سموسا اتھے ہی پوڑیا انہیں۔ مانا چس آئی گئی نے۔ سموسا ہے یا سموسی ہے؟ سموسا ہے۔ تے ہن اساں دیسو نا، اساں وی کھاساں نا اساں۔ تے ہن کھائی پی تساں دسنے جی۔ اے تے کسے نے فینٹا ہے، سموسا، دوئے چیزاں۔ اچھا راشد۔ جی ناظرین، سامنے سامنے جڑے جنے نا، او تکی سکنے ہو، جائی رہے نہانے واسطے۔ تکے نے نا، او جائی رہے نا، ایک پچھے جائی رہا، ایک اگے جائی رہا، اے جائی رہے کلوڑی۔ او پار جڑی مسجد نہیں ہے، اے اتھے جاسن اے۔ تے باقی اساں دسنے آں، اے جنے ہن اگے اس تو بعد مزید کیڑا کارنامہ کرنا، یعنی کتھے تک ڈونگا جاسن پانی اے۔ اے تکی سکنے ہو جناب۔ اے تکو عثمان پاپا ہی بولی کھڑے۔ جی دوستو، آخر کار اساں سموسا وچوں کڈی گھندا۔ ہن سموسے چک مارساں۔ آہا۔ سواد آئی گیا۔ راشد صاحب ادھر کھانے پے، تاں ہن جلدی جو سموسا کھانے۔ سموسے نے ڈیزائن تاں کوئی کھرسی ڈڑی ہونی۔ اے ساڑے تو چلو جناب، جلدی جی سموسے کھانے پھر سارے سٹور ہے۔ آ جوس نال پایا، او پیساں، او کیڑا جی فینٹا۔ ہاں۔ ملساں گھنٹے بعد تے سموسا کھائی نا۔ تے انشاءاللہ زندہ رہو تو ایسے ہر شخص احترام کرے، سلام کرو۔ ٹھیک ہے۔ تو ہن تساں بھیناں بھراواں کول اجازت کرساں، اسا ڈیم پر بیٹھ ہے۔ اس دعا نال جی اگلی ویڈیو تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ تب تک کے لیے اجازت دیسو، فی امان اللہ اور خدا حافظ۔